یار منصور پیداکاں، یار پیداکاں، چو جلدی زنا چی؟ تو یار زنا چے شالیمار ایکسپریس توکا پیدا بیتگے چو جلدی؟ ترا گوشاں بس نیم گھنٹہ توکا پیداکاں، نیم گھنٹہ توکا۔ بس ما اور ہبر گوش دار، ہاں؟ ورگ ٹھیک ٹھاک بکاں، ہاں؟ چو ٹیٹ ورگ، ترا خبر منی میدا 4G والا ایں، ما ترا خبر دو دستی وراں۔ بس یار، نی ما پیداکاں، نیم گھنٹہ وہ ہمدا پورا بیاں یار، بس۔ Okay, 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 okay. بیا، بیا، کمار چم، بیا، بیا۔ چو مٹو کبا، اے پرانا دروازے کہ پروشت منی پت ہمشی جگہ ترا لگائینیتے۔ بیا۔ تئی پتا منی پتے گنجی براک برتے، یک روچی استے نی ماہے بیتے۔ نی منی پتے گنجی براکا بدے۔ تئی پتے گنجی براک؟ اچھا، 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 ہما سورے رنگے گنجی براکے۔ او سوبی منی پتا پشیا گورا دا۔ تو یک کارے کن، تو برو پٹولے پتے لوگا، منی پت بھی ہمودے۔ گرانڈ کلر گنجی چونے، گرانڈ کلر ہے نا، گرانڈ کلر گنجی براکے گورا۔ ایو گورا چے کشی، وتی پتے گورا ہی بدے۔ برو، برو، نی جلدی برو، پریما چے آؤٹ بھی چلو، سینہ زیادہ لمبا مکا۔ چلو، چلو، چکی، چکی، چلو۔ ہلو جانو۔ جانو؟ اے اری بری اے نمبر نہ؟ یس مائی ڈارلنگ۔ یار ما منصور ہبریاں۔ تو مزاق ءَ بل، جلدی بیا، سجیں سنگت اتکگاں، جلدی تیار بی۔ Well John, I am always ready for you and your all friends. اوہ، چے بیت یار منا؟ من پیسرا کدی بھی چون نہ بیتگاں۔ تو شا پورا پریتی زنٹا منی جسم ءِ توکا داخل بیت۔ منی کلا پیسرا بھی یک پرے من چو بیتگاں۔ او، لیٹ بیتاں یار۔ ناکو منی پتا یاندک داتا، گوشی یاندکا مپروش، تو پہلا بھی یک یاندکے پروشتا۔ تئی پتا وے چما نیستا۔ ارے چی؟ شما گندا منی دماغ خراب بیتے۔ نشتا ہمدا اترا۔ چیے؟ پرانے جاز، تئی دور شو۔ سنبھائینگا وتارا۔ تو بل یار، مارا ما سنبھائینے وتارا۔ کو مئے خیالا بکن ابا۔ اے اکے، مسئلہ چیے؟ منی مسئلہ تو نزانے۔ مسئلہ چی؟ تو انچو سادہ ہی ہے۔ دوشی پیدا بیتگے ننکی ہے تو۔ سادہ پیرا موتی مسئلہ ترا گوشتا پدا وشی منی مسئلہ۔ منا بگو چی یہ منی توکا خرابی؟ چے مسئلہ ہے منی فٹنگ ہے توکا؟ تو وش وشاں، باڈی آ منی بچا۔ گردہ 440 واٹ ہے منی گردیاں۔ میدہ انچو بہترین کار کاں۔ 20 20 نان ور انگا منی میدہ بچا چے شور کاں۔ کمو دگے دے، کمو دگے دے۔ انگا تو منی مسئلہ ہے جست کنے۔ ابا من انچو خوبیانی باوجود من انگا شیخ رشید وڑا انچو لنڈا چکر گیا پورا میتگ ہے توکا۔ وتی سنگتانی بچا نندگا من نی لج کنگے۔ چکانی پتانی۔ ما انگا نشتگاں لنڈا۔ ابا ترا خبر ہے؟ وقتے گا گوشتا نا کہ لنڈی مری نا، قبر ہے توکا یہ پاد بھی سیدھا نہ با۔ تو چے لوٹے تئی چکے بھی پاد چو قبر ہے توکا چوٹ بہ با۔ چی ظالمی پتی ہے تو؟ اچ سدھا نے۔ یا اللہ چونی پتی۔ یا بگو، بگو، اچ چوشیں۔ بس۔ تو سی، کدی جنکنا۔ تو چی گوشگے ابا؟ اے تئی ہبر سمجھا کسا نہیں آ گیا۔ تو چش کنگا۔ اے جاپانی ہبر، اے برو ہمودے جاپان بکا آ سمجھا۔ ادا کس نہ سمجھی۔ ایشا کس ادا نہ سمجھی۔ اے چاروک تئی ہبرانا نہ سمجھ گیا۔ شما سمجھا لوٹے منی پت چی گوشگے؟ ما شمارا سمجھی نا۔ ادا بے کمو نزدیکا۔ کمو انگا نزدیکا بیا قربانا۔ منی پت گوشگئے، تئی سیر نبی، چی شیخ رشید سیر بی، بلے تئی سیر نبی۔ جنک کے مات پت نہیں، تئی دستا چندہ وا دیاں، بلے تئی جنک کا تئی دستا نہ دیاں۔ اے منی پت گوشگئے، منی پت چوشے سوچے۔ بلے ما شمارا خبرے گارنٹی دے گیا، شما بنندے بچارے۔ دومی ایپیسوڈ توکا منی سیر بی انشاءاللہ۔ اور منی پت نہیں، ٹیلگانی دیما بیتے۔ منڈی چم میں مچار چو منا۔ شاید دیما ما سیر کنا شمارا پیش دارنا۔ سمجھتے؟ انگا نشتگنی بس سے برو ہے، درو اب پشتے قصے شما کنا بکنی بس سے برو ہے۔ اے رٹگئے، شے سالے 12 میں ہمیں پٹی کے بزگ رٹی کے رٹی۔ اے میں مدام ہے پٹی کے۔ شما برو ہے تانی بس سے۔ لڈیاں لے لڈی، لڈیاں لے لڈی، شنکو منی تو دلبر، الے منی تئی سور بی۔ مرچی شما چارگا ما چیا چو کشاں، منی گنا کشی چی اپر بھی نہ بیگا۔ بہرحال، اللہ منا خوش بکن، گل و شاداں بکن۔ بگوشے آمین۔ بگوشے آمین۔ آستے بگوشے، منی گوشا پورا توکن کلی کلی شما داتا۔ بہرحال، منی خوشی ءِ وجہ اشیں کہ مرچی منی پت شتا جنکے لوگا منی سانگے گپے کنگے واسطہ۔ بلے شما چیزے حیران ہے، منی پت راضی ہوا نہ یا منی سیرے واسطہ، گڑا چون راضی بیت؟ بیا ما شمارا گوشاں۔ دوشی سجے شپ ما وتی پت نا لاپا کلکلی داشتا۔ کلک، کلک، کلک۔ وپسگا ما اصل نیشتا۔ نیا منتا۔ شی آو با، چلو تی سیرا دیا۔ ویسے چونے شوالا طریقہ ما کشے۔ ما اونگا گوشاں میتگا ہمیچو لنڈاں، ہمیچو لنڈاں۔ درستانا بگو تی پتا شپا وابا پاد کنے نا، تو کلی کلی بدے، کلی کلی بدے۔ دیکھے نا شما وقت پاد کے شما سیر ہوا بیتے۔ یہ طریقے آزمائے نا، واللہ مزہ نیت، پیسہ واپس۔ نا یار، ما دمبو یار۔ اچو دیر یار، منی پت کنگا، اچو دیر کہ لاؤتا چہ پادانی روکے۔ منی پتی ناکو شامورا تے لوگا چہ انگا تک نیتکا یار۔ اے چونے بلکہ وتی سیٹنگا اودا کنگا۔ اچو بھی 14 سال رنڈوائے نشتا۔ نا یار، اللہ مکا، منا جنے لوٹی، ما تو اے نہ لوٹی۔ چونے دماغ خیال کائے گا تو بلے یار، ٹینشن مدے نا یار۔ اے ابا، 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 بیا، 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 ابا جان، بیا۔ بیا، بیا۔ ابا تو جلدی بیا۔ تو چو تاتی پاد کنگا، بیا، بیا، جلدی۔ جلدی بیا، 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 بیا۔ ہاں ابا۔ تو تی دیم چو درتگے پشکے وڑا کتا۔ تو بدے بارے حالا، شیرے بیتے یا کنگ کانگ بیتے بارے؟ چے؟ ما شومیاں، گراندیمیاں۔ ابا، گڑا ما تئی اولاداں۔ ہما پیم کہ پت بی نا، چک بی ہما وڑا بینتے گڑا۔ واہ، واہ، واہ۔ ناکو شاہ مرادا گو کہ تی چک شومے اور گراندیمے تو اشکو اتکے۔ تی زبان ءَ زاناں چے تپا گتا؟ تی دپا زبان نیست۔ ایر کشتے تو ناکو شاہ مراد ءَ ٹوسے۔ تی ہمیں سادگی وجہ چی نا، آ ناکو شاہ مراد کا سرا چڑھتا۔ تو کدی ابا تی چمانی تو کو سوری کارے۔ تی ہمیں سادگی وجہ چی نا، ایک روچ ترا خبرے، ایک کانگی چو بال کنان بھی کہنا، ترا پشی چکے وڑا چو دپا کا بارتے۔ کمو تو کا گرانی بیا، کمو ترا ٹیٹ کا۔ ابا، برو ما بھی ترا گوشگیاں۔ تی چما سور کنے، یعنی ٹیلگ، چانکہ گلابی کنے، ہرچی کنے بکن، بلے آئی برو ناکو شاہ مرادا سمجھین۔ بگو اسمبلی و پرشت کنا، قانون پرشت کنا۔ بلے بگو ہری بری ہے، زبان پرشت نہ کن، یا بلے بگو یاد کن۔ اور ابا یک دگہ چیزے بھی، ما شری سرا زانا کہ روگن سیدھا در نے نا، اور ڈبے چو ترنگا نا، چو ٹوک ٹوک کنک، روگن کشک بھی ما شری سرا زانا۔ برو ناکو شاہ مراد اے چیزاں نہ سمجھے، باز بیت بی۔ یار، او تگے وہ دیری نہیں آیا ہوا۔ ہے یار، ایشی سیر بھی منی دل گواہی رہے۔ ناکو تی ہبر سمجھا نہیں آئے گیا۔ گل پہ شام۔ ناکو، منی پت اتکگا تی لوگا۔ چون ہبری کو؟ ہاں؟ منی پت منی کسانی ءَ مرتا۔ یا اللہ، من تئی نا، وتی زندگی پتے ہبر ءَ آں۔ او، تئی پت ءِ سیر منی سیرا چی ساری بیتا۔ ناکو، تو ہچکے بلائیں بھی کر رہے نہ، تو مانجائی کنگا ئے۔ منی پت ءِ سیر تی پتا چہ پیسرا بیتا۔ من ترا اے چیز ءَ جستا نیاں۔ بچا ناکو، منی دیم اگا گران اے یا سبک اے، تئی بڈا نہیں، منا گونے۔ اور نہ ہی منی دیمے وجہ چی تو ٹرک کے گونا ٹوکرے وارتا، سمجھتے؟ ہاں، تو گپے ناکو۔ انا ناکو، ماما ہے نا، منا ڈول گونی، ڈول، ڈپک ڈپک ڈول ما جنگیا۔ او، تئی پت اتک منی کرا، تئی زاماتی واسطہ۔ من گو چوشیں گران دیما من وتی زامات نہ کناں۔ صبا من تئی دیم the, بیگیا ٹرک ءَ منی لگون زڑائیں۔ ترا من وتی زامات بکناں، من زاناں تئی نکایا منی میت چست بی۔ کئے ناکو، منا قسمے، تو منا وتی زامات نہ کو نا، گڑا ما نہ، ما تئی لوگ ءِ ٹانکی ءِ توکا نہ، پائے بوٹ کشی درمان مان کناں، سمجھتے؟ گڑا آ روچی تئی گونا نا، تئی لوگ والیانی بھی میت اعلان بی، گڑا ترا خبر پڑی۔ بچا ناکو، منا بھی گوشاں ہری بری، ہرچی منا گندی تچی۔ انی و مرا ہو گیا، بلے یہ سین اسکرپٹ تو ونتا نا، کموکے رندا منی آواز تیسرا اوورلیپ بی۔ صحیح ہے؟ ترا گوشگیاں وہ لاٹریا چے درتکگے ناکو، نشتگے کلی تو۔ او بچاری بری، زی بھی گوشتا، ما مرچی بھی گوشگیاں۔ ارا کانٹ پر بی، کروں سیک داں، نکک بانگ ہنداں۔ بلے شاہ مراد ولدے بجارے، تو زامات بیت نہ کنے، نہ کنے، نہ کنے۔ ارا کانٹ پر نبی، کروں سیک نداں، نکک بانگ بھی نداں، بلے ہری بری ول پسند زامات بیت اور آ چیز بی راضی خوشی وا ہو نا گڑا، گڑا اے چاکو منی کارا کنتے۔